مۇھاجىرەتتىكى بىر قىسىم ئۇيغۇرلار ۋە چەت ئەللىك تەتقىقاتچىلاردىن تەركىب تاپقان ئۇيغۇر ھوقۇق نازارەتچىسى ناملىق ئەقىل ئامبىرى شەرقىي تۈركىستاندا ئىرقىي قىرغىنچىلىقنىڭ قورالى سۈپىتىدە ئىشلىتىلگەن ئۇزۇن مۇددەتلىك قاماق جازاسى توغرىسىدا يېڭى دوكلات ئېلان قىلدى. ئەسلىدىكى گۇناھسىزلىق، خىتاينىڭ ئۇزۇن مۇددەتلىك تۈرمە سىياسىتى ناملىق دوكلاتتا شەرقىي تۈركىستاندا ئادالەتسىز ۋە ئۇزۇن مۇددەت قاماق جازاسىنىڭ ئۇيغۇر ۋە باشقا تۈرك خەلقلىرىگە قارىتىلغان ئىرقىي قىرغىنچىلىقنىڭ ئەڭ ھالقىلىق نۇقتىلىرىدىن بىرى ئىكەنلىكى كۆرسىتىلدى. يەنە بىر تەرەپتىن، دوكلاتتا خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا يولغا قويغان ئەدلىيە سىستېمىسىدا ئوچۇق-ئاشكارا بولماسلىق، كىچىك ياكى مۈجمەل ئەيىبلەشلەرنىڭ جىنايى قىلمىش سۈپىتىدە قارىلىنىشىنىڭ خەلقئارادا ئېغىر ئەندىشە پەيدا قىلغانلىقى كۆرسىتىلدى. 28-نويابىر كۈنى گېرمانىيە پايتەختى بېرلىندا ئاكسېل سپرىنگېل ئەركىنلىك فوندى جەمئىيىتىنىڭ تۇنجى نۆۋەتلىك ئاكسېل سپرىنگېل ئەركىنلىك مۇكاپاتى مۇراسىمى داغدۇغىلىق ئۆتكۈزۈلگەن. كۆپلىگەن مەشھۇر كىشىلىك ھوقۇق پائالىيەتچىلىرى، گېرمانىيەنىڭ دۆلەت ئەربابلىرى، ئاخبارات نەشرىيات ساھەسىنىڭ خادىملىرى، كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى ۋە فوندى جەمئىيەتلەر ھەمدە بەزى دۆلەتلەرنىڭ ئەلچىلىرى ئىشتىراك قىلغان بۇ ھەيۋەتلىك مۇراسىمغا ئۇيغۇرلارغا ۋاكالىتەن روشەن ئابباس، ئابدۇلھەكىم ئىدرىس، غەيۇر قۇربانلارمۇ تەكلىپكە بىنائەن قاتناشقان. ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتىنىڭ مەسئۇلى روشەن ئابباس خانىم ئاكسېل سپرىنگېل ئەركىنلىك فوندى مەسلىھەتچىلەر كېڭىشىنىڭ رەئىسلىكىگە تاللانغان ئىدى. روشەن ئابباس خانىمنىڭ بىلدۈرۈشىچە، مۇراسىمدا ئۇيغۇرلار ئۇچراۋاتقان زۇلۇملارنىڭ مۇھىم سىياسىي شەخسلەر تەرىپىدىن تەكرار-تەكرار ئوتتۇرىغا قويۇلغان. ئامېرىكىنىڭ ئەڭ تالاش-تارتىش قوزغىغان ۋە تەسىرى كۈچلۈك تاشقى ئىشلار مىنىستىرىنىڭ بىرى بولغان ھېنرى كىسسىنگېر 100 يېشىدا ئۆلدى. كىسسىنگېر 1973-يىلى 9-ئايدىن 1977-يىلى 1-ئايغىچە پىرېزىدېنت رىچارد نىكسون ۋە گېرالد فورد دەۋرىدە ئامېرىكا دۆلەت ئىشلار كاتىپى بولغان. ئۇ يەنە 1969-يىلدىن 1975-يىلغىچە بولغان ئارىلىقتا دۆلەت بىخەتەرلىك مەسلىھەتچىسى بولغان. بۇ جەرياندا خىتاي بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىشتا رول ئوينىغان. كىسسىنگېر كەسپىي ھاياتىدا ئىزچىل كىشىلىك ھوقۇققا مۇناسىۋەتلىك تەنقىدلەرگە ئۇچرىغان. كىسسىنگېر ئۆتكەن يىل مايدا 100 ياشقا كىرگەن بولۇپ، 7-ئايدا بېيجىڭغا بېرىپ، خىتاي پىرېزىدېنتى شى جىنپىڭ بىلەن كۆرۈشكەن. خەلقئارالىق پۇل مۇئامىلە شىركىتى جې پى مورگاننىڭ باش ئىجرائىيە ئەمەلدارى جېمى دىمون ئامېرىكا ھۆكۈمىتى خالىسا، خىتايدىن چېكىنىدىغانلىقىنى ئېيتتى. دىمون چارشەنبە كۈنى بىر يىغىندا قىلغان سۆزىدە، تەيۋەن مەسىلىسىدە كەلگۈسىدە يۈز بېرىش ئېھتىمالى بولغان توقۇنۇشقا قارىتا، ئەگەر ئامېرىكا پىرېزىدېنتى مېنى خىتايدىن ئايرىلىشقا قىستىسا، مەن ئايرىلىمەن، دېدى. مەزكۇر ئورۇن يىللاردىن بۇيان خىتايدا پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان بولۇپ، مەبلەغ سېلىش، كارخانا، بانكا، پۇل تۆلەش ۋە مۈلۈك باشقۇرۇش قاتارلىق تۈرلەرنى يولغا قويغان. خىتايدا سىرلىق ئۆپكە ياللۇغى تارقىلىۋاتقان بىر مەزگىلدە، گوللاندىيەدە بالىلار ئارىسىدا ئۆپكە ياللۇغىغا گىرىپتار بولۇش نىسبىتىنىڭ كىشىنى ئەندىشىگە سالىدىغان دەرىجىدە كۆپىيىشى دىققەتنى تارتتى. گوللاندىيە سەھىيە مۇتەخەسسىسلىرىنىڭ ئېيتىشىچە، 8-ئايدىن باشلاپ 5 ياشتىن 14 ياشقىچە بولغان بالىلار ئارىسىدا ئۆپكە ياللۇغى نىسبىتى ئېشىشقا باشلىغان. يېقىندىن بۇيان، خىتاينىڭ شىمالىي قىسىملىرىدا بالىلار ئارىسىدا سىرلىق ئۆپكە ياللۇغى تارقىلىۋاتقانلىقى ئوتتۇرىغا چىققان ئىدى. شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىنىڭ باش كاتىپى جېنس ستولتېنبېرگ ناتو تاشقى ئىشلار مىنىستىرلىرى يىغىنىدىن كېيىن قىلغان سۆزىدە، سىياسىي جەھەتتە رۇسىيە ئۇكرائىنادىلا ئەمەس، بەلكى كاۋكاز ۋە ئوتتۇرا ئاسىيادىكى يېقىن ئەتراپتىمۇ تەسىر كۈچىنى يوقىتىۋاتىدۇ. ئۇ بارغانسېرى خىتايغا تايىنىۋاتىدۇ. ھەر يىلى موسكۋا كەلگۈسىنى بېيجىڭغا رەنىگە قويىدۇ، دېدى. گېرمانىيە پىرېزىدېنتى فرانك ۋالتېر 4 كۈنلۈك ئوتتۇرا شەرق زىيارىتىنىڭ ئاخىرقى بېكىتى بولغان قاتاردا ئايروپىلاندا يېرىم سائەت ساقلاشقا مەجبۇر بولغانلىقى ئوتتۇرىغا چىقتى. ۋالتېر تۈنۈگۈن ئايروپىلان بىلەن دوھا ئايرودرومىغا قوندى. ئەمما ئۇنى كۈتۈۋالىدىغان قاتار ئەمەلدارلىرى بولمىغاچقا، يېرىم سائەت ئەتراپىدا ساقلاشقا مەجبۇر بولدى. ئىجتىمائىي تاراتقۇلاردا ئېلان قىلىنغان كۆرۈنۈشلەردە ۋولتېرنىڭ ئايروپىلاننىڭ چىقىش ئېغىزى ئالدىدا ساقلاپ تۇرغانلىقىنى كۆرگىلى بولىدۇ. ۋولتېرنىڭ ساقلىشى قاتارنىڭ گېرمانىيەنىڭ غەززە سىياسىتىگە بولغان ئىنكاسىدىن بولۇشى مۇمكىن، دەپ قارالدى.